السلام علیکم دوستو، میں تہاݙا دوست ملک غلام مرتضیٰ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہ ٹی وی۔ سب توں پہلے تہاکوں ساریاں کوں عید مبارک، خصوصاً جیڑھے پردیس رہندے انہاں بھراواں کوں۔ اللہ پاک تہاکوں ڈھیر ساریاں خوشیاں ݙیوے، ہمیشہ آباد تے شاد رکھے۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں قربانی۔ ساݙے علاقے ماشاءاللہ، مطلب ساݙی جاہ تے ٻہوں زیادہ پنج چھ پھنڈریاں ہن۔ سارے دا تھوڑا تھوڑا موازنہ کریسوں، ݙکھیسوں۔ تے ویڈیو رہسو، ویڈیو ضرور اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ السلام علیکم دوستو، ݙیکھو قربانی تے اچھا حال کرنا پیا۔ چپ کر یار، پچھوں شور نہ مچا، چپ کر۔ ٻیا پئے رکھا، ٻیا پئے۔ ٻیا پئے رکھا۔ کیا کرنا تھا؟ نہ، نہ، یہ نہیں رکھنا، یہ رکھنا تو روبت دے بنا۔ سب کو، سب کو، سب کو، سب کو عید مبارک۔ کلے والے سوڑا والا کر گئے۔ پاݨی بھارا پتر اوئے۔ شاباش۔ تساں تاں سروں ڈھلا تھیا ٻیٹھے استاد۔ اللہ مالک ہے۔ تے ہاں تے۔ ارے سب کو، سب کو، سب کو، سب کو، سب کو عید مبارک۔